رايحين نخدموا la partie de quadriceps اللي هي l'arrière de la cuisse. Un exercice vraiment facile pour vous. تقدروا تستعملوه في المنزل là où vous êtes. تحتاجوا برك un tapis وهذا ما كان تحقوا والو. aucun matériel pour le moment. معايا منيا وهشام باش يعرفونا في عدد اليوم لي سبيسيال quadriceps. نبداو بالإشوفمون قبل ما نبداو هذا الاكزرسيس تاع اليوم. يلا واجدين؟ très bien. نبداو نتنفسوا avant tout. يلا نفس مليح كسري ديال مليح. je bloque le souffle et j'expire. زيدو. ثالث مرة الأخيرة. très bien. نروح لي زيبول تاعي vraiment à l'aise. هنا في بلاصتي. نبعد لي زيبول تاعي للورا. la même chose devant. parfait هكذاك. très bien. الآن واش راح ندير؟ هنايا ندور على الكوتي. alors sans bouger les hanches ما يتحركوش. c'est juste le haut du corps. تسمى le buste. زيدو. très bien. الآن نفس الشيء الفوق ونغلق. هنا نفتح ونغلق. نفتح نغلق. راح نعمل العكس الآن. نفتح هنا الفوق ايشا هوبلا ونغلق. نفتح. très bien. تسمى هنا j'ouvre la poitrine تاعي. les bras le faux en l'air. une dernière fois et pas. très bien. ننزل لتحت لتحت ونطلع. on squat. هذا لو سكوات ديجا استعملناه ديجا من قبل. راح تشوفوه سوفون في هاد ليميسيون. داكوغ. très bien. squat تحت الفوق. les pieds en parallèle ما راهمش مفتوحين parce que ça devient autre chose. très bien. يلا نمشيو في مكاننا. يلا زغدوا شويه. نمشيو. حركوا لي يديكم. وريني شوف كيفاش يمشيو البنات. très bien. شغل حواسين. voilà. parfait. alors écartez ونمشي. très bien. نعمل لو ستيب تاتش ديجا شفناه. اذا كنتو شافين عليه لو ستيب تاتش هو écarté fermé écarté fermé. كل خطره نغير الرجل ويديا يتحركوا الثاني باش نشوفيو لو كور. هاليزي. تقدروا تخدموا هاد لي زيكزارسيس ان جروب مع جارتك مع حبيبتك مع بناتك مع خياتك en famille. voilà les exercices هادو ils sont valables pour tout le monde. allez heel up talon fesse fort. زيد. hop là. زيدو. là. alors هنا كما كتشوفوا على الكوتي ندور لكم هنايا باش تشوفوا بيان. كما نقعدوا كيما راكم. voilà نطلع لو talon au maximum للفوق. très bien. touchez la fesse fort. زيد لكم هاد الكوتي. allez-y. 1 2 3 4 5 6 7. نعاودوا لي ستيب تاتش. هوبلا ستيب تاتش. نزلوا لي شويه لتحت. راح نقعد لهنا اون ايكارتي اون سكوات. راح نحرك جوست لي با. فوالا سيري لو فونتر سيري لو فونتر. allez-y. وهنايا شغل دبزه. فوالا 10 9 8 7 6 5 4 3 2 et 1 et je lâche. نعملوا لي ستيب اوت. ستيب اوت خذكم جوست اون بوينت. نبدا نستعمل يديا معايا. فوق. allez-y. قريب نكملوا لي شوفمون. يلا باش ننزلوا على الارض استعملوا لو كوادريسيبس. نمشي في مكاني نعاود جو بيس لو ريتم. نفسو. allez-y كيما درنا مع الاول. نفسو. مالغري نتوما اللي راكم كبار في السن معليش تقدروا تقوموا بهاد لي زيكزارسيس باسكو راني نسيت نستعمل كلش
باش كامل تستعملوا هاد لي زيكزارسيس وتتابعونا في حصتكم حصه فيتنس. تري بيان. راح ننزلوا الان على الارض. يلا نزلوا معايا. بارفي. واش راح نديرو؟ ننزلوا هنايا على كرشنا. بون دابور على لو جونو. سي بون. نا واجدين. بارفي. نحط الان لو فونتر على الارض. يديا هنا. نحط لو مونطون تاعي هنايا على يديا ولا تحبوا تكونوا هنايا الاز سي كوم فو فولي. الوغ منيا انت قعدي على لي كود باش تشوفك صديقتي المشاهده، وايشا قعدي هنايا كمسا، يعني كل وحده واش يساعدها الحال. اللي عندها بروبليم دو دو تقعد هنا داكور، اللي ما عندهاش مشكل تاع لو دو تريح هنا الاز. الوغ سكون فا فير نطلع لي بيي تاعي اون فليكس. D'accord? En flex. Surtout ça, je me base sur ça. Le flex, ça veut dire le pied taillé, mes couches en pointe, il colle en flex. Alors, نستعمل الرجل وحده برك. نغلقها ونفتحها. هذا مكان. واحد. Juste je dépose la pointe. اثنين. ثلاثة. أربعة. Alors, هنايا vous allez sentir la partie de la cuisse. arrière cuisse اللي هي اللي تخدم. فإذا قمتوا بلا بوينت ماكوش راح تحسوا لها، هي تخدم مي ماشي اون فورس. باغ كونطخ اذا استعملت لو فليكس سو سرا اوتر شوز. داكور. يلا واحد اثنين ثلاثة خمسة ستة سبعة ثمانية 9 10. يلا نقعد الفوق الآن. 1 2 3 4 5 6. فريمون بوتي ما نحلش حتى لتحت. 9 10. جو لاش. تري بيان. راح نغير رجل الآن. لا ميم شوز. رجلي الأخرى. 1 2 3 4. ما تنساوش لو بيي اون فليكس مانيش اون بوينت. 5 6. خدموا غير بالعقل. 7 8 9 10. جيد. نقعد بوتي الفوق. 1 2 3 4 5 6 7 8 9 10. تري بيان. جو لاش. انا واش ندير؟ حنحكم لا بوين دي بيي تاعي نجيبها لعندي. اذا ما قدرتوش نقدر جو سي با اون بيرسون معاكم في الدار تساعدكم باش تجيب لكم لي بيي تاعكم هادكم. لبسوا مليح. تري بيان. الوغ جو ريبرون لو ميم اكزرسيس بصح لي دو اون ميم طون. 1 2 بيي فليكس. 3 منيا. 4 اني نقدر نكوريجي شويه البنات. 5 خاطر بدات شويه يتصرا كارثه هنا. لي بيي اون فليكس. الوغ اكد ان لي بيي تاعي يكونوا لتحت هنا بلي باش نحس بلي لاريير دو لا كويس راه يخدم. فوالا. شحال رانا؟ شحال راني؟ 6. تري بيان. 7 8. زيدي فليكس بلوس كو سا. اي 10 بوتي الان الفوق. 1 2 3 4 5 6 7 8. حاولوا انكم لي بيي تاعكم ينزلوش حتى لتحت غير هنا بوتي. نزيد 10 9 8 7 6 5 4 3 2 et je lâche. مليح. راح نحسوا بلي لا بارتي لاغيير دو لا كويس بدات توجعكم. ها صافا. تري بيان. لو ميم اكزرسيس وشنو اون فا التيرني هكذا. هادي كاع درناها كي كنا صغار مازال جوسكا ماتنا. Alors ça fait travailler l'arrière de la cuisse. يلا 1 2 3 4 5 6 7 8 9 10. زيد 10 9 8 7 6 5 4 3 ولا 2 الأخيرة 1. جيد. تري بيان. نشد الآن لي بيي تاوعي. نفس مليح. بارفي. جو لاش. نقعد الآن على لي تالون. نحط
لو فرون تاعي جبهتي على الارض، نطلع بالعقل، نطبع على الكويس تاوعي للفوق ونقعد. على بالي بلي تبعتوا لي زيكزارسيس جوسكا لا فان. سي ان بليزير باسكو هاد ليكزارسيس شغل ماشي ان اكزارسيس، هو اللي نقدروا نستعملوه في كل وقت، سورتو كي نكونوا مكسلين نشوفوا في لا تيلي ولا استعملوا هاد ليكزارسيس. واش حسيتوا بلي خدمنا شويه لا لا كويس صافا. دوك سا دوك تبدا يبان لكم لو ريزولتا ان شاء الله. الى اللقاء.